ڪيلي جي لاء مزورن جي ضرورت ڏاڍي مزورن جي کوٽ ٿي وئي آهي. ها يار. مزور هينئر غريبت وڌي وئي آهي. ها غربت ته وڌي وئي آهي پر مزور به ڪونه ٿا ملن نه ڪيلو سڄو رهيو پيو آهي. دعا ڪيو ڪه مزور اچن يار. ڪيلو ريٽ به هينئر هاء آهي ۽ ڪٽائي به ڪرائڻي آهي ڪيلي جي پاڻ کي. مزور به مزورن ۾ ڇاٽي آهي هينئر. ها مزور گرمي آهي نه مزور لڀن ئي ڪونه ٿا. جي بابا جي. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. وعليڪم السلام ورحمة الله وبرڪاته. الخير الخير الخير. هي وري ڪهڙي سوکڙي آئي آ. جيڪو به آهي وي وي وا وي. ها حال احوال پڇونسين. عمران خان اعلان کتا پاڪستان کار مچ مان دبائي اچي هٿ ڪگون من خار خنگي من ڊرائيورون. ڪير سمجهي نئي سي ٻڌا. عمران خان اعلان کتا ته پاڪستان. بس بس. هي جيڪو پاڻ وارو وزير اعظم عمران خان ڪونهي ڪو. ها. لڳي ٿو ني مائٽ ان کي سڃاڻي ٿو ان لاء گهٽ. ڇا؟ عمران خان گشتا پاڪستان خار مچ خار خنوني من خار خنوني ڊرائيورون گاڙي ڊرائيورون گاڙي ڊرائيور مزدوري خنوني مزدوري. هي عمران خان ڦوڪون ڪونه هنيو آهن ته ٻه ٽي مهينن کان پوء 2 ارب سڳورا ٻاهريان ملڪ ڪمائڻ وارا ايندا. آيو اٿئي. عمران خان چيو ته پاڪستان ۾ ٻاهريان ماڻهو ڪمائڻ ايندا. ها اهو ان ڦوڪون تي آيو اٿئي. هي تقرير ٻڌي پاڻ وٽ آيو آ. الخير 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 ها الخير واه صحيح جڳهه تي پهتئي ارب سڳورا توکي اسان اهڙي روزيء سان ٿا لڳايون. جو تون ياد رک وڏو ڪاروبار آهي ته اسان وٽ پاڪستان ۾. الخوش الخوش. ها ٻه ٽن ڏينهن کان پوء هو اهي هلون ٿا پوء اتي جرمني وارا به ايندا يورپ وارا چائنا وارا سڀ هت ڪمائڻ ايندا پر عرب کي روزگار سان لڳايون پهرين وٺي ٿا هلون ڏا ڪيلي تي هلي ڪمائڻ ڪمائڻ ڊرائيور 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 ٻاهر هت اسان وٽ ٽرڪن جا جام ڊرائيور اسان وٽ کوٽ ناهي اسان وٽ ٻيو ئي ڪم گهڻو آهي. وڌيڪ اتي هلي ٿا ڪيون. ڪيلي جا مزور کپر اربع هلي ڪيلي گڏ ٿا ڪن. ها وڌيڪ خبر اتي ٿا اتي ٿا. انا روزگار آ. روزگار روزگار مزدوري. ها عمران خان جو وزير اعظم اعلان ڪيو ته اسين هيڏا ٻاهرين ملڪ جا ماڻهو اسان وٽ ڪمائڻ ايندا پاڪستان ۾. بلڪل بلڪل الخير آئي هم مزدور ڊرائيور. ها پوء تون معنيٰ هت ڪمائڻ آئين. ڪمائڻ آيو. ها معنيٰ تون عمران خان جي ڦوڪن تي آئين ته معنيٰ هت پاڪ ڪمائڻ ايندا. الروزگار. گهر ٻڌايائين ته پاڪستان پيو وڃان پوڙهن کي. ها. هل توکي ڪم بس ڪر ٿا لڳايون ڪم کوڙ هل. جي جهڙي کل ٿا لڳائي تو هت اسين پيا بک مرون هي يار هت ڪمائڻ آيو آ وٺي هلي ته ڪيلي جي گڏ ڪوڏر کڻ ڪوڏر کڻ ڪندا ڪوڏر کڻ بابا ڪوڏر کڻ انا هل هل انا هل هل بکو هين هل مزدوري ها مزدوري ها هلي هلي پٽ هلي ته ڪمائڻ سولو آ ها نچ نچ هلي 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 هل بس بس هلون ته خبر پوندي. هيڏانهن اچ. هي ڏس، تو وري عمران خان جي حوالن تي لڳو آهين. هي ڪڍ گڏ ڪڍ. گڏ ڪڍ. اچ ڪڍ. ابو مان ڊرائيور هئس. اڙي هت ڪمائڻ ڪو سولو آهي اسان جي ملڪ ۾. سڄو ڏينهن ڪمائي تنهنجي 400 رپيا ملندئي. ڊرائيور هئس. ڊرائيور ڊرائيور هل ڪونهي ڪو. هل ڪما هل. گڏ گڏ ڪڍ. لقمان سمجهائينس. هي وري هت ڪمائڻ آيو آهي اسان جي ملڪ ۾. اسان سڄو ڏينهن هن کي وٺي هن کي وٺي. هي. ڪڍ اهو سڄو ڪڍ سڄو ڪڍ سڄو ڪڍ. ها سڄو ڪڍ. ها ها هل. سولي نموني سولي نموني مٿي ڪڍيس مٿي. ٺيڪ بي بي بي. ادا مان ڊرائيور هون. ڊرائيور ايندا مون هاڻي توکي. هن کي هست آ سنڌي بچي ويندي. ها ها. ها اتي ها. ڪيڏي مٿان ڪڏائي وڇ وئي. هي هي ها بس اتي رک وري ائين. ادا مان اڙي هيڏو سارو توکي چيو ڪنهن ته هت اچ اسين ذليل لڳا پيا اڳ ۾. تو پنهنجو ملڪ جڏهن ته ڪم عمران خان کي ڦوڪون پيا لڳن. حالت خراب. اڙي عمران خان ڦوڪون پيو هنيو اسان کي چي تبديلي ايندي اسان کي ذليل ڪري هي وري ارب سڳورو هتان هت ڪمائڻ هاڻي ڪما ته خبر سڀ ڪجهه سکي سڄو ڏينهن ڪمائيندي 400 رپيا ملندئي 400 رپيا. دبئي جا گاڙي چلائين ٿا. ها تون گاڙي چلائين تيار. ڇڏيس هلي هلي. ڪما ڪما پٽ ڪما. ڪما پٽ پارائي جو اهو پارائي. واپس رهون گولي واپس رهون واپس رهون مان توبه خود پاڪستان نه ماريس نه پرديسي ماريس پنهنجي ملڪ ۾ وري چوندو پاڪستان ۾ موڪل عمران خان کي ڦوڪندي آيو نه تاڻي جهلي دٻ ته خبر پئي ته ڪماڻ سولو آ دبئي خار خانو بابا جهل دٻ بس اگورا ڪما ڏس ڪوڏر وٺ ڪوڏر وٺ بابا مان دبئي رهون ني هل دبئي رهون ني پاسپورٽ سان وٺا پاسپورٽ سان وٺا جو ڪم آ ڪم آ ڪم ڌار وي ڀلا پاڻ ساھ کڻون جيستائين. ها ڀلي دٻ ڪم اڙي تڪڙو هلو 400 رپيا ڏهاڙي ٿو وٺي هڻيس ٻه بانٺا. هي وري عمران خان جي چوڻ تي پاڪستان ۾ ڪم آڻايو آ مڙس. هل هل. روزگار ٿو ملي ته روزگار ٿو سولو ملي. اسان سڄو ڏينهن ٿا ذليل ٿيون تڏهن ته اسان کي 400 رپيا ملن. اڙي وڃي ٿو، وڃي ٿو، وڃي ٿو.